25 متر نتاعو ل 30 متر نتاعو، dès que récupère la balle يعمل transition offensive باش معناها il te crée beaucoup de problèmes. احنا on a été intelligent, on a été معناها sobre، ما خلينالوش l'opportunité de معناها باش يضربنا، باش يكونترينا. Donc on a eu deux ولا trois occasions كنا نجموا نفوزوا بهم. Sur l'ensemble كانت مقابله compliquée sur plan tactique، ونعتقد اللي ولادي قاموا بمقابله محترمه جدا جدا. فما سؤال اخر؟ coach، المقابلة القادمة ان شاء الله، المقابلة القادمة امام النجم. هي من ناحية مازال تو 5 ساعة récupérer ونشربوا عقلنا، و ça va être كيما المقابلات نتاعنا الكل، معناها مقابله ضد un adversaire اللي نكنوا له كل احترام، و معناها نقوموا بالمقابلة اللي لازمها معناها تقام، وان شاء الله النتيجة معناها بعد تكون في صالحنا ونهزوا البطولة نتاعنا ان شاء الله avec beaucoup de. بعدين ما ينقص شيء من احترامي للفريق مقرة، on doit معناها souffrir كيما الماتشات الكل، on doit.